Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. تحية ود واحترام لكل متتبعي تكنوبلانيت كوكب التقنية على كل المنابر في كل من الواتساب والفيسبوك وقناتنا على اليوتيوب وكل من يصله هذا التسجيل. مرحبا بكم في التسجيل العاشر من تسجيلات مايكروسوفت أوفيس باوربوينت 2007 ومقارنته بالمايكروسوفت أوفيس باوربوينت 2016. سنتحدث عن كل ما يتعلق بالعرائض لبيس والأرقام كذلك لبيس et les numéros، كيف يمكن أن نتحكم فيها في حالة الكتابة باللغة العربية وفي حالة الكتابة باللغة الفرنسية أو اللاتينية عموما. بالنسبة للغة اللاتينية لا إشكال ولا مشكلة توجد وتظهر. سنحاول أن نكتب بضع كتابات خاصة تساعدنا على إنجاز هذه المهمة بأشكالها التامة والكاملة. على بركة الله ندخل إلى مايكروسوفت أوفيس باوربوينت 2007. Barre des tâches. Microsoft PowerPoint présentation 1. Présentation 1. Diapositive 1. نضيف شريحة. Diapositive de mode diapositive. والشريحة الثانية هي التي سنشتغل عليها لأنها تحتوي على عنوان ومحتوى. إذن سنكتب باللغة العربية لأنها هي التي تحتوي على بعض المشاكل البسيطة طبعا. طب Espace réservé de titre forme. مسافة. Espace. Édition multi. و Anglais et arabe Maroc. مكتوب. Arabe 102. Azerty. فريق كوكب التقنية. ف ر يا ق فريق كاف و ك ب كوكب ال ت ق ن ي ت م التقنية. افتح الهروب. Espace réservé de titre. ثم أتحرك بالطب مرة واحدة. Espace réservé d'objet forme. مفتاح المسافة. Espace. Édition multiligne. أكتب. Puce vide. أضغط 3 مسافات Espace. Espace. فقط لتوسيع منطقة الكتابة ليس إلا. أكتب الآن يهتم يا ها تا ميم يهتم بكل لام كاف لام ألف نون واو ال عين أنواع ال تا ك نون واو لا واو جيم يا ألف التكنولوجيا بوس. لاحظتم قال بوس بشكل تلقائي. يمكنني أن أنزعها أن أنحيها ويمكنني أن أغير عليها. الآن سأكتب فقط إذن 3 مسافات. Espace. وأكتب يستهدف. يا سين تا ها دال فا يستهدف فا همزة تا فئة. Espace ال ل ميم كاف فا واو فا يا نون المكفوفين واو ضاد عين ألف فا وضعاف. Espace ال ل با صاد راء البصر. Espace. ثم يفتح بوس. أونتري. Espace. إلى السطر ثم 3 مسافات وأكتب يا شين تا فا لام لا فا غين لا يشتغل ميم عين مع ميم خا تا لام فا مختلف اللام ألف همز عين ميم ر الأعمار. إسباس ألف لام شين با ألف با الشباب واو ال كا ها و لا والكحول واو ال شين يا واو خا وشيوخ. اسباس ريزيرفي دوبجي فورم يهتم بكل أنواع التكنولوجيا. يستهدف فئات المكفوفين وضعاف البصر. يشتغل مع مختلف الأعمار الشباب والكهول والشيوخ. أتحرك بمفتاح الطاب مرة واحدة. اسباس ريزيرفي دو تيتر فورم فريق كوكب التقنية. أولا أرجع الكتابة للفرنسية. فرنسي فرانس فرنسي. كنترول مع الحرف أو للوسط حتى ولم يقولها. كنترول مع الحرف تي. بوليس ديالوج.
لاختيار الحجم وشكل الكتابة. طاب Police de caractères latins. Liste déroulante. ثم Edit. طاب مرة Police واحدة d'escript لأنني complexe. كتبته Liste باللغة العربية. أضغط على حرف A ليقول لي أغيال. A. Sélectionner Rial. ثم طاب Style de police. Liste déroulante. شكل الكتابة. اختار الخط العريض المائل غا إيطاليك. Liste. Italique. Gras. Italique gras. ثم طاب الحجم. Police dialogue. Police dialogue. Taille. Édition Alt plus I. 44 44,1 Sélectionner 44,5 صفر. تحركت مرة واحدة بالسهم لكي أضبط الحجم الخاص بي. صفر. Tout le texte groupe. Taille. Édition Alt plus I. Sélectionner 50. 50 وأختار اللون. Tout le texte groupage. Couleur de police grille de bouton déroulant espace. Couleur de police liste. Noir, texte 1, brun tanné, arrière, bleu foncé, bleu, rouge, accentuation 2. اختاروا الأحمر يفتح Espace. وأرجع Enfonce. بالمسطب إلى أوكي. Taille. Style de police. Onglet. Annuler bouton. OK bouton. يفتح Espace. المسافة. Microsoft PowerPoint présentation 1. الآن Présentation 1. طاب Espace مرة réservé d'objets forts. الآن أتحرك أضغط على كنترول مع الماوس للجهة اليمنى كي تتحول الكتابة إلى اليمين، وهكذا أتمكن من إرجاع تلك العرائض التي وضعها لي بشكل تلقائي إلى اليمين، وإلا فستبقى على اليسار، وهو شيء لا يستقيم من الناحية المنطقية الخاصة بالكتابة. وطبعا القارئ لن يقرأ لنا شيئا ولن يعلمنا بأن العرائض هي على اليمين. Espace réservé d'objets. وأتحرك كنترول مع الحرف T Police dialogue. الكتابة. ثم Police طاب. dialogue. Police de caractère latin. Liste déroule. ثم طاب. Police des scripts complexes. Liste أضغط déroulant. على الحرف A. A. Sélectionner Rial. أريال. ثم طاب. Style de police. أيضا أختار الخط العريض غرا. Liste. Standard. أنزل بالسهم الأسفل طبعا. Italique. Gras. غرا. ثم طاب. Police dialogue. Police dialogue. الحجم. Taille. Édition Alt plus I. هاي. 32. أتحرك مرة واحدة بالسهم الأعلى. 32.4 صفر. تلاحظون صفر. الآن Tout le texte groupe. Taille. Édition Alt plus I. استمعوا. Sélectionner 40. 40 ثم طاب Tout le اللون. texte groupage. اختاروا الأزرق. Espace. مفتاح المسافة. Couleur de police. Noir. Brun tanné. Bleu foncé. Texte bleu 2. foncé espace. Espace. ثم Enfoncé. أرجع بالمسطب إلى أوكي. Taille. Style. Police. Onglet. Annuler bouton. OK bouton. Espace. وهكذا. Microsoft PowerPoint. أما Présentation 1. العمل. Présentation 1. Diapositive 2. فريق كوكب التقنية. إذن كيف أصل إلى الأرقام وإلى لبوس؟ سأريكم بالنسبة للأرقام عن طريق نظام التبويبات، قائمة التبويبات، وبالنسبة لبوس سأعطيكم الاختصار بعد أن أريكم كيف أصل إليها عن طريق التبويبة. إذن Alt. Ribbon page de propriété. Onglet du ruban onglet. Accueil onglet sélectionné Alt L. أتحرك بالطاب الآن. Couper bouton. Copier bouton. Reproduire. Presse papier. Diapositive barre. سأقف عند نيميرو أو لبوس. Disposition grille de bouton. Rétablir bouton Alt L L. عندما أقترب سأقول لكم انتبهوا. المهم هو أنني أتحرك بمفتاح طاب. Supprimer bouton A. Police barre d'outils. Taille de police. Augmenter la taille. Réduire la taille de police. Effacer la mise en forme. Gras bouton enfoncé Alt L1. Italique bouton Alt إذا قد L2. اقتربت الآن ركزوا معي. Souligner bouton Alt. Barrer bouton Alt. Ombre bouton Alt. Espacement des caractères bouton déroulant sous menu Alt L6. Modifier la case bouton déroulant sous. Couleur de police. Police. Bouton sous menu Alt L. Paragraphe barre d'outils. Puce groupage. Numéro. استمعوا. Puce groupage. Puce Puce. bouton partagé enfoncé. ثم طاب. Numérotation groupage. Numérotation bouton partagé. إن أردت الأرقام فقط أضغط على المفتاح أونتري وسيتم المطلوب. وبالنسبة إلى البيس أرجع بالمسطب. Puce groupage. أضغط Puce على bouton المفتاح partagé أونتري enfoncé. Puce liste. وسيعطيني Puce circulaire لائحة. pleine. انتبهوا. بيس سيركولير بلان يعني بيس دائرية وممتلئة. Puce rectangulaire creuse. ريكتونغولير كلها أشكال. Puce coche. بيس كوش رمز التحديد. Puce et numéro. Alt L U E accent aigu. بيس إي نيميرو. Alt Puce et numéro. Télé. Élément de menu focalisé Alt L U E accent aigu. Alt L U E accent aigu سيعطيني بيس العرائض والأرقام في نفس الوقت. ثم Puce liste. Aucun. aucun إن أردت نزعة وهذا هو المطلوب. إذن
أختار مفتاح الهروب. أخرج. Microsoft PowerPoint présentation 1. Ribon page de présentation 1. Diapositive 2. فريق كوكب التقنية mode diapositive. Espace réservé d'objet forme. objet forme. إذن الآن سأستخدم الاختصار الخاص بالبوس. Alt L U. U. Accueil page de propriété. انتبهوا. Paragraphe barre d'outils. Puce groupage. Puce liste. Puce circulaire pleine. وأعطاني Puce rectangule. Puce coche. سأختار Puce et numéro. Al, L, U, E accent aigu. دفعة واحدة أنا أختار بوس اي نيميرو. Puce et numéro dialogue. Puce et numéro dialogue. أضغط مفتاح Numérotation liste. Entrée. Aucun. قال لي أوكان. أنزل بالسهم الأسفل. I2 3. A, B, C. إما A B C أو I2 3. 1 2 3. أضغط على أون. Présentation 1. Diapositive 2. والآن فريق ربما كوكب انتهت. التقنية. Diaporama PowerPoint متأكد. 1. يهتم بكل أيوه. 2. يستهدف في 3. يشتغل. وانتهت العملية. Microsoft أتمنى أن تستفيدوا منها وتكون سهلة لكم. إذن أتحرك بالطاب. Espace réservé de titre fort. Espace réservé d'objet fort. Espace. أدخل إلى Édition الأوبجي multiligne. وأقوم لا سيليكسيون التحديد على الجميع كي لا أعيد الكتابة في التجربة مع الأوفيس 2016 باوربوينت. كنترول مع الحرف A يهتم بكل أنواع. ثم كنترول سي Copier dans le presse-papier. وأخرج من الباوربوينت. Micro. Non. Espace. دون Enfant. تسجيل. Bureau liste. PowerPoint 37/47. Essai. PowerPoint 37/40. ندخل إلى الباوربوينت 2016 لنطبق هذه الأمور. باوربوينت. والاختصار طبعا سيختلف. Espace. Diapositive 1 mode diapositive. Langue français, France. نضيف شريحة أخرى. Diapositive de mode diapositive. Vérifier l'orthographe, aucune erreur. نتحرك بمفتاح تاب مرة واحدة. Espace réservé de titre forme. نحول اللغة إلى العربية. Anglais, arabe, Maroc, arabe, 102, azerty. طريق. Fa, ra, ya, qa, riq, ka, wa, ka, ba, كوكب. ta, qa, nu, ya, ta, ma, التقنية. Espace مفتاح réservé. ثم تاب. Espace réservé d'objet forme. Langue Objet. français, espace. Édition multiligne. Français, France, اللغة français. الفرنسية ثم كنترول في. كلي. بي 3. يشتغل مع مختلف الأعمار الشباب والكهول والشيوخ. كما لاحظتم قد أخذ لي حتى الترقيم وبالتالي سيضطرني هذا الأمر إلى مسح يهتم هذه بك. الأمور Vide. وأكتب Langue français, من البداية. anglais, États-Unis, arabe, Maroc, arabe, 102, azer, espace, espace. يا يهتم ها تا ميم يهتم با مي خا تا لا فا بمختلف لام ألف هم ع مي ألف را الأعمار ثم 2. Langue français, France. Espace, espace, espace. وأكتب الآن يا خا تا صا يختص فا يا في ك كل espace. واو سي ألف همزة على لا وسائل تا يا كاف نو واو جيم يا التكنولوجيا 3. Langue français, France. ويرقم لي بالرغم من ذلك احتفظ لي بنفس الشكل لكن لا يهم. يا تا عين ألف ميم لا تعامل ميم عين مع إسبات لام ح السي وباء الحاسوب واو لام ها التاء فا والها باء مختلف ميم خ تا لام فا بمختلف النو والعين ها أنواعه. Espace réservé d'objets forts. الآن أضغط على Alt Onglet du ruban anglais développé. Accueil onglet select. ثم أتحرك بالطاب. Accueil, couper bouton, copier bouton, reproduire, presse papier, diapositive, disposition A, rétablir bouton, section A, police groupe A, taille de police, augmenter la, réduire la, effacer la mise, gras bouton bascule, italique, souligner bouton, ombre bouton, barré bouton bas, espacement des caractères, modifier la case, couleur de police, police, bouton, paragraphe groupe A, numérotation, bouton partagé réduit à L, Q. Alt L Q numérotation. نتحرك بالسهم الأيسر مرة واحدة. Puis bouton partagé réduit à L, QP. Alt L Q P. بالنسبة للأوفيس باوربوينت 2007 Alt L U. الآن Alt L Q P بالنسبة بلس أو العرائض. لكن المشكل إن أنا ضغطت على مفتاح الإدخال هنا فقط سيعطيني اختيار واحد وأوحد وهو الموجود، بينما إن استخدمت الاختصار فهو يعطيني الاختيار بين أنواع العوارض. إذا سأستخدم Diapositive 2 فريق كوكب. اختيار الاختصار. Diapositive 2 فريق كوكب التقني. Espace réservé de titre fort. Espace réservé d'objet. على الأوبجي
ثم Alt Onglet du ruban onglet développé. L L. Q P. P. Aucun. أعطاني aucun، بمعنى لا يوجد أي اختيار. أنزل بالسهم الأسفل Puce carré pleine. بليس كاري، Puce fléchée. فلاش بالنسبة للأسهم، Puce et numéro. Al. L. Aucun. Puce et numéro. Puce coche. Puce rectangulaire creuse. ريكتونغولير نختارها Entrée. Diapositive 2. فريق هو. كوكب التقنية. Mode diapositive. الآن En attente de PowerPoint. Ça. Diaporama diapositive 2. فريق كوكب التقنية. فريق يهتم بمختلف. يختص في كل لاحظتم اندثرت الأرقام، أزيحت، يتعامل. لكن أنا ضعيف بصر وقد رأيت بأن العرائض وضعوا على اليسار، وهو شيء لا يستقيم كما قلت لكم. Présentation à الآن ما PowerPoint. علي إلا أن أقف Espace على réservé d'objets formes. espace réservé d'objet forme، ثم أضغط على كنترول مع الماوس ضغطة واحدة على اليمين، والآن سيكون الأمر جيدا. Diaporama الآن diapositive 2. فريق كوكب التقنية. فريق كوكب التقنية يهتم بمختلف الأعمال. Présentation à PowerPoint. نكون Diapositive. قد انتهينا من هذا الدرس. أتمنى أن تكونوا قد استفدتم منه. لم أتحكم في حجم الخط والشكل الخط لأن قد فعلته في البداية ولا داعي للتكرار. السلام عليكم ورحمة الله.